الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H V S news Tharparkar bureau report Ayaz Sahar Muslim welfare Canada نالي N G Os Tharparkar ۾ water project نالي ٿرين سان وڏو ظلم ۽ فراڊ ڪري رهي آهي. ٿر جي مسڪين ماروئڙن جا ڏٻرا چهرا ڪيش ڪرائي انهن جي نالن تي ايندڙ لکين رپيا خرد برد ڪري رهيا آهن. انهن اين جي اوز جا نمائندا اڳ ۾ ڳوٺاڻن پاران تيار ٿيل کوهن تي رنگ وغيره ڪري 1,20,000 رپيا چمڪ ۽ ڌمڪ عيوض ڪيش ڪرائڻ ۾ ڪامياب ٿي ويندا آهن. اين جي اوز جا ڪراچي کان ايندڙ نمائندا پڻ ڪجهه ڏيو ۽ ڪجهه وٺو واري پاليسي تي هلي زڪوات ۽ صدقات توڙي فطري جي پئسن تي پڻ روڙا هڻن ٿا. ٿرين سان ويساهه گهاتيون ڪرڻ ۾ ڪسر نه ٿا ڇڏين. گذريل 10 سالن کان ٿر ۾ مذڪوره N G Os water project جي نالي تي ٿرين سان فراڊ ڪري رهي آهي. ڇا ٿر ۾ قانون لاڳو ڪندڙ ادارا آهن جيڪو انهن جي فراڊ کي روڪي ٿرين سان ٿيندڙ ظلم بند ڪرائي سگهن. خصوصن ٿرپارڪر جو ڊي سي او صاحب کي ۽ اين جي اوز کي فنڊنگ ڪندڙ ادارن کي انهن اين جي اوز جي نمائندن تي ڪڙي نظر رکين، ٿرين جي نالي تي ايندڙ زڪوات، صدقات توڙي فطرات جو پئسو ٿرين ۾ حقيقي معنيٰ ۾ تقسيم ڪرايو وڃي. مزيد خبرن جي لاء اوهان ڏسندا رهو ايڇ بي ايس نيوز.